Que Dieu maudisse la mort qui nous fera pas tort sans se soucier des victimes. La faux puissance du sort s'acharne d'abord sur ceux qui ont notre estime. C'est Mohamed. هكا الموت ذا بريد غير نخليه يلاس ذينا تساوي السنة 29 مايو 2022 ثدات نوري ثمان يلاث الثلاثة جميلت إيجاد تيدا كذا سيروحا إسقوسنا قاعد 35 نتروحين والتمغر وذا الاكسيدا ماشا ذا الكوفيد ذا الهلاك من الكوفيد الهلاك مهرف يخدم من الثواغي الثمقرانت أشحال بغريف نغنط غريف هذا كذي فرنسا نغذي ماريكان نغذي قمضال وذا نظرين وزم بونا عزيز نفلاس الثكلت ثاني الجاروس وذي ماس والباباس هذا نتواشولي تينس ثامتسانت الموثثة غدار ثبوي أشحال نترويح تحزن أشحال نتواشولت فدات نوري ثمان جلاث تخلص عطاس أنا نوثي مس نغش 2021 يصابن غاف المس نتا الداث الساقيا إما ضبران تيذو كلا نوري ثمان جلاث دي فرنسا هكان ديوث نتجبيلت إيمذا ذا غيجان هكان سيد ذي ثغرة مثل الشاتيان سوبانيو أيزدو 92 ذي لي أودسان يالي وننسيد يوسا تيواشولين أكن ملانت يالي ون ذا شو يدي بوين نتقولا ذوتشي تيسيث كنيس القارص القبايلي ذي الوعدة أي سيوضا سيدي ربي إثار وحين إذا غيجان الساعة ذس نشفاوات نتروحين أجيا خاصكني الموت سجاجة الجرحوذ نحلو ماشا ثيري تسجى شفاوات نتروحو أمري رانتو حمو النصر بالعيد غنيمة محمد رزقي طيب محمد لتمن عبد القادر رانتو الصالح عمر العمران الطاهر راشد حكيم كاتيا فريدة ويزا الأحلو ماتشي ديوان يقدر يوكني ثرا تجميلت تيدوك لما أبو غيرت من بلاد فرنسا أدفل الاسمية فو يرحم إيه ذي الشفاوات ياك التايري وذا قرا غنتسو أكني غير نحمل وروحنا لها وتروحونا لها أثنين غير تمثنا اتفرنا إيا اللاس. Merci à Radio Tiziri de venir couvrir notre événement. Alors, donc moi je suis président de l'association Aouri Latmen Gleth et on a décidé de réunir nos adhérents à l'occasion de façon à commémorer les défunts qui ont disparu au cours des deux dernières années. Compte tenu du Covid et des problèmes sanitaires qui ont pu se dérouler dans le monde entier, certaines personnes ont pu faire le deuil comme on a coutume de le faire dans notre région. Donc c'est l'objet de rendre hommage aux disparus et aussi de faire le deuil ensemble, puisque notre communauté recouvre en France pas loin de 700 adhérents et que nous voulons partager cette journée avec les défunts. L'occasion effectivement pour les footeux de pouvoir agrémenter la journée à travers un tournoi de football
Et ce sera aussi l'occasion de remettre une plaque en mémoire de chacun des disparus aux familles pour lesquelles on n'a pas forcément présenté nos condoléances ou fait le deuil comme il se doit. Un jeune qui nous a quittés à la fleur de l'âge, j'appelle la famille Hachimou, particulièrement son frère de Hakim. La famille est toujours Karima, c'est à Fort-Père Rachid, le village se souvient de lui et restera toujours dans nos mémoires, dans nos cœurs. Voilà, il est dans nos cœurs. Rester dans notre cœur, c'est pas mon frère à moi, c'est le frère de tout le monde. Toutes ces personnes qui sont mortes pour lui, c'est tous nos cousins, nos frères, nos parents. Est-ce que le dit Judith? Comme nous allons déjà dans notre fils. أفلس يا عفوا أفلس اسم حرب أنا بيزنا كل خارج كلمة لله La femme, très très active de notre association, j'appelle Horia. Et toute la famille Hachimou, Aflessia à Fort-Père. القاسم بلاي بلاي القاسم مفلس يا فوربي شغل كلكا الفلاون قلعة الساقية بلاد يوكداكيش هزو المرة دابا يمس بليد المرة بودا كيسمح سيس راديو الجزيرة كنا ساقين سيدا بلادية قلعة من بلاد شاتيون ماشي سول يعني خاطر الساقد نسمحتي مرة ويدا كيا غيموتن نملال استوى شورين بورير وسنت تودر إلا نرتمثنا on a payé un très grand nombre de morts avec le Covid. نثني غافلسني عفور خويا نكوني غادا غادي يفكر بلوس صبر مرة كلمة لا يفكيتي داكو إلا كيموتن سي الكوفيد ديال الموند اونتي ماشان ولا ما تدخل بوري لا طاس يكون تحوزه سوا غيثاكي هنا الهلاك اللي كوفيد اكزاكتومون بغينا وندينير باللي نكوني دي تدات بورير حوزايا اطاس تيثايا كي الكوفيد وقيلا دي تدارت من قلات مره داوري مره يسعن لو نومبر قران كدا كيسيموتن قال يركز نتلاوين يانا مزيف مره ونبنا رايك في الموتنسن لنا طاسي زيتي دي جون كي فوزي بارتي دو لاسوسياسيون الساقي خصنا مليح في الولاله افلاسني يعرفوا ربي افلاسني سمح ربي يعرفوا في الله اسمع في النور ضمع غدار ربي ماشي ذا سكان الليل تورا انه غالا نتمني لي كوين يلهان هذا غادي يفكو السني ربحن هذا يفك في الله غير مطاون ديال الحزن يفك يتمرى في المؤمنين غلق ضحت سجل الحجب سيولي متني كرسني عفوفي أتصيب موتن فيلاج أول ثمان قلات سجن دي مشنير السجن من الدير كل كسني الحجبين كسني عفوفي فحتى سن ملالير كل شحال قلت له صفر لكن اللي صافي 3 دو سان لا جيت مولانا ولا نعزي قال انا غنزنا غير انا نعزي الساقه انا تجميل اسني نسني عفوا ربي غادي فكر في الكره تجي les femmes. Fatih Blini qui est posté ici, c'est un petit tournoi
ديس نسمنا ندير كل ماشي كناورير لي زانفيتي نروح ندير كل تيرتيب دارك عمي غير بوغني ديليلي تسكاملول نروح عند نخدم كل لي زيكيب كل يسي دو فير سي دي بتي تورنوا دو 8 نخدم 4 6 لي زيكيب سي ان ميني شامبيونا هكا كي ديس نساعد الوقت ديس نلعب ديس دوغ لا جوا يتدار فوالا. الزيارة يا الله أنت حلو ما يغمر الروح يا الله انظر إما الميسورة يا شحال يا تمني شحال يد السلام أروح سيغيل بوهني نروح ننظر للمرام يا الله يما الميسورة عني يا الله سنيني ذي العنايا يا الله ثمر سعيد الكل يا الله حرسي تنسى الشبوعان الجدود فلاسي لحكولي كان غزيد المرصى يا الله وحقا قلتي تعوزون يا الله يسنن جود زيارة يا الله شحال قهلك نحلون يا الله غرور ميد تسفن دوام ناغي مولون النار اثمثنا النار يستمثل النار بوكادي يموت تدر بورير السجن ثلاث ندوز نتسارع اما الغاز مقشيشه مطوط اقلاو كذا السجن من اللد اساسا السجن داس سمكتين سنه اليوم نتسارع يعني ما شي حاجه تدر النار لا عشنا مره نسمكتاد نسال عن الحباب تدريني قال بوغنيا دخليلي السيام اللول ولا دنيا سكين ديك السكياكي عصوتي ندير على ساكيا متقلاو لنا الدرن الساكي كان نخدم ان اوماج يوذاك كو يغيجان دمشطوح دم قران دم طول درغاز تدرت نوع je sais pas si je dois emprunter une expression plutôt la langue française, un lourd tribut, on a plus de 35 décès. Donc aujourd'hui à Saguinenès, ولاش وغاز نوايورد ولاش وي سندنتي تفايض سكنا on a pensé à rendre hommage à travers une journée commémorative et كرنت مليليين ضد الخضار. Moi-même j'étais vraiment j'ai pris beaucoup d'émotions, ça veut dire je suis allé makadik في الحاجة. Donc on a vu les familles, donc on a peut-être que c'est un moyen عندنا شغل مكاكينيا كل يوم يروح دردك هنا c'est pour faire le deuil parce que beaucoup malheureusement de personnes sont enterrées sans pour autant faire le deuil. اما كي ارض جل الجدود ما كنخدم لي قبايلي تنعاوزه في الميوز انا معاون دير ثسوات malheureusement. On a pu peut-être le faire d'une manière collective, mais c'est très émotionnel effectivement.
Voilà, j'espère qu'on a fait quelque chose de bien. Et نسرم روين لهان أرزدات مشى روينا أما كيكنا مسكين لا تذوق لاقي أنت درتنا نخدميت باش كنجمعوا ذاك إلا نداقيهم كل تذوق لي وين زيك نتو دار نون أوفيسيال تمليلين كان دي الموت نكوني on a travaillé beaucoup باش كنجمع les jeunes générations et en même temps le football ما كدمير داب خضار c'est un moyen de rassembler, c'est un moyen identitaire, ou bien sûr de le remettre dans le contexte identitaire entre Vélis. Voilà. العشاء الصور قلب وتسيل فرض الدوالة يراني الغاب دبر الجلود ويد المغرب يراني الغاب دبر الجلود ويد المغرب سقساني الغاب دبر يعرقل وجبر سسمت كان خلاق كان ديك مغصة مخور مكان سسمت كان خلاق كان ديك مغصة مخور مكان سقساني الغاب الوقتك ما تسمى مسل ذلا سقساني الغاب الوقتك ما تسمى مسل ذلا إيد ما في التونس الحق ما حمل نتنسن غالا إيد ما في التونس الحق ما حمل نتنسن غالا لشغل وجابي ويعرق بكار سنين غدورة سسمت كان خلاق كان اللي مغصة مخور مكان سسمت كان خلاق كان اللي مغصة مخور مكان غفت قبيلي تني بما يبرد غرون سقساني غفت قبيلي تني بما يبرد غرون سمكني ندرن حرسي ملاسين دماساون سمكني ندرن حرسي ملاسين دماساون نخفر درار صدغيتي وسمي ضميد ملاون سوسمتي كان خلاق كان ديك مغصة مخور مكان سوسمتي كان خلاق كان ديك مغصة مخور مكان يرغفي والنيفر وغتدي ذي ذنجيذ ولد ربي يا حضار ولد ربي يا حضار وفي غفرخ ذي قبري ذي يرغفي والنيفر وغتدي ذي ذنجيذ ولد ربي يا حضار ولد ربي يا حضار الرفت غلقبت ذا جديد وبغي غيرت يتبشر الرفت غلقبت ذا جديد وبغي غيرت يتبشر بدهم بالله بالقهار بالقهار الواجد الخير يا إمام الواجد الخير واجد الخير يا إمام Azul et Radio Tiziri. On vous remercie de votre présence qui nous fait énormément plaisir et honneur. Donc nous, on est des invités
نكيني اليزيد نتليليث commémoration des décès du coronavirus. On vient de se rendre compte qu'effectivement il y a eu quand même une bonne quantité de personnes et que j'en ai connu énormément. نرى تجميلت نرى تجميلت ان شاء الله يحسن ذي الرحمه. Et en même temps on a profité l'occasion en convivialité. Il y a eu des matchs, des petits matchs. On a sélectionné au hasard des équipes autour d'un barbecue. Un barbecue géant derrière. C'était formidable. Et là maintenant on est en train d'assister à un autre match de femmes. سكساني الغابل وفقدك ما تسمى السلملة إيد ما بدوس الحق ما حمل الجنس نغالا إيد ما بدوس الحق ما حمل الجنس نغالا شغل وجابي ويا رقم كان سنين يغدورة سسمت كان قلق كان بممارسة مقرر مكان سسمت كان قلق كان بممارسة مقرر مكان سكساني Le tour d'honneur. Allez, le tour d'honneur. Allez, on applaudit. J'appelle le capitaine d'équipe de mon c'est l'occasion, ça va faire au moins 4 ans qu'on ne s'est pas réunis à Kagir. Donc on a l'habitude chaque année un c'est familial. Donc on a profité pour rendre hommage à nos disparus. Donc soit le Covid, soit bien. Donc voilà, c'est pour pas les oublier. C'est une occasion pour pas les oublier. Ce tournoi tu vois bien l'ambiance, c'est familial, un petit barbecue. On a passé une très belle journée. Donc voilà. On est très contents, on est dans le village Imara. On bien, la journée s'est bien, Rachida bien, tient bien. Donc on est très contents. Donc bon courage à tout le monde. Franchement, ça fait plaisir à ça. Ça fait longtemps, on s'est réunis encore une autre fois, comme ça après le Covid. Inch'Allah, toujours. كل سكوسك ان شاء الله. ان شاء الله والله صافي فوالا ويا الناس ويا نكون دوك لي ميداي ولا لا كوب صافي دو بيان نملا لك يا وكتسويتو ديجا الحمد لله. يعطيكم الصحة ميرسي بوكو فيك سماع الخير سي بيان ميوزي نهضر نتداول صافي كوميم 3 ans en arrière ود نملا لالا فوالا نملا لدساكيان نكسك شطوح الخير نتسكسو لونا نتسكسو ما كدنا حوريه البصاد الفلفلين ملا الكاسه دويتو فوالا
Donc une petite animation pour Garanta Tilawin. Ça nous a permis quand même de toucher on a mis la tristesse de côté. Voilà, ça nous a permis. Avec l'association, nous a permis de voir tout le monde, tous les amis. L'enfance Nina, Tamour, les gens qu'on aimait avant. Et du coup, on remercie du fond du cœur. L'association. L'année prochaine, Inch'Allah, de voir nos amis, la famille. Et d'oublier un petit peu, quand même 3 ans de confinement, ça nous a un peu marqué. Mais Adnini, alhamdoulilah, nous, la famille, ça nous a vraiment fait du bien. أونيني سينيغي العربي العسلامة كنشوف في السكيمي دروح تصور ضغط حضر ضيف مغران يتجميل تنخدمي وإذا إذا غيتجان أونيني ولا قلنا كان يونس تقصير ولا الساقير أتصل الشغال ولا ذوك الساقير ولا أخذ الحزن لكن إذا ولا إذا كي يموتون في الدار ولا ذا غني الفرح ميوران تكثيل الوين ميوران الوراش شو تموغ لي غادي أكديني ما كنقارن زيك الفرح ذا القرح ذات مثلا الساقين نمكفي داك وداك إذا غيتجان خاطر نروح نقيون الوقت نزمير أنا عزي نروح نصبر وذاك ينطرن الساقين جماعة ثنيداك نمكفي ثنيد نبذل داك اسمه ونسن نخدم وسن الوقت نسوسمية ملان مدن ثملا الفساد ويثورو إذا يلهاني نخدم إن شاء الله أبريد النظام من كان ديال الفرح يعطيكم الصحة ميرسي يا راديو تيزيري لوكازيون نسني مسلايين بوتيتر مي ماشي انا نسنو الفو شي بداين نقارن سيزي الفرح كذا القرح دوكلين نوفيت دونك الساكين جوستومون قلع نقول تسني الفرح القرح دوكلين d'un côté c'est vrai je fais partie aussi j'ai perdu un parent donc c'est le cas peut-être c'est le cas de plusieurs Garana mais aussi ça nous permet de mêler déjà on a récemment majou mais ça nous permet aussi de se rencontrer mais surtout هذا هو غير نشطح الميوسينين سيرتو ديال الاربعه سي با فاسيل باش ديال تدار من اليوم كل الناس دونك سي لوكازيون كاع نملي يشوف بها ربي الساقيه ميم الا شفت واحد الحزناقيه دار ياسنا نوماج بيان سور مي ذا سيكوي في الناس كسال انا استقبايلي اسي في كسال ذا سكات من التسد ويثورو الساقيه جوستومون شوف بها ربي ذا سكات من التسد ويثورو كان الهيد واو ندير يعطيكم الصحه وكنوي اي مورتاليزين لو مومويان هذا ثاني مرتم قرانت اي العراضه ياكير نساعد اس دم خالف نزرا الحباب نزرا يمولان المكيد عطس الحوايج يكسر الخيق يكسر عطسنا الخيق الساقير نفرح عطس ماذا لوماج في لي ديفان هذه قالوا ثني يرحم ربي كل مالك هذه قالوا ثني قالوا ان شاء الله قطع هذا رحمه البركه يكذب كي يقيمل وهذه قالوا ان شاء الله هنتسبني لي على ذي الخير ان شاء الله ان شاء الله ثاني ميرث وين طم قرا جاي ولا هنا ميرسي بوكو. C'est une journée de retrouvailles où les gens se sont un petit peu lâchés après près de 3 ans d'enfermement. Malgré le thème qui était un témoignage à nos défunts, ça s'est passé, on a retrouvé un petit peu le sourire et on espère la joie pour les prochains mois et les prochaines années. ثانمير في راديو تيزيري نروح نزورا دي جميل تاكينران دي ليفينمون اي كان كنت ولد كل شيء قروز نروح نسلاوين سير غازونس سواراج تلاوين سي مغارون tout s'est bien passé que ce soit les rencontres de football dans les autres événements j'étais vraiment assez admiratif et en même temps content de voir aussi des femmes taper dans le ballon. C'est une identité, même au-delà des jeunes et des hommes, mais aussi des femmes. J'espère que ce type d'événement se répétera plutôt dans la bonne humeur, plutôt pour des événements heureux. Et encore une dernière fois,
إكشيني غالا ربيع دي زورون إي أو ميم طون إي ويداك إمسفليدان راديو تيزيل إي أبيانتو إن شاء الله جاو لنا تنمير تنمير خلغنت رجل كفار موفنت وغتي داوي